گت ڇا حال وال آ ڇا ڪرو ٿا ڇا نٿا ڪرو ٻڌايو سهي. ها. رينا ناز جيڪو آ سو آ چيو ته مان سنڌي اجرڪ ٽوپي ڏاڙو اچي ٿو ها. آء اجرڪ پٽڪو پاران پر. توهان جيڪا رقص ڏسندا آهيو، لطف اندوز ٿيندا آهيو، ثقافت جي نالي تي توهان پنهنجي گهر واري ڇو نٿا وٺي اچو؟ پنهنجي نوجوان ڌيء ڇو نٿا وٺي اچو؟ ڇو نٿا انهي کي روڊن تي نچايو سڀني جي سامهون؟ وٺي اچو نه اتي توهان کي غيرت ايندي ها نه ۽ ثقافت جي نالي تي ٻين جي نياڻين کي جذبات ۾ وجهي انهن کي توهان ٻاهر ڪڍي ايندا آهيو ته اسان جي سنڌ جي ثقافت آ اسان ناهيون ڏسندا سڀ ڪو ڏسي پيو ٿو ميل ملاکڙو ٿيندو آهي نوجوان ڇوڪريون ڇوڪرا هڪ ٻئي کي الائي ڪٿي ڪٿي هٿ هڻندا آهن معذرت سان مان اوپن لفظ ٿو ڳالهايان پر اسان کي ڏک ٿيندو آهي. توهان پنهنجون ڌيئون وٺي اچو نه جيڪي توهان پروفيسر ۽ جيڪي وڏا دانشور آهيو ثقافت ٿا ملهايو. پنهنجي زالن کي ڇو نه ٿا وٺي اچو.